الديوان سيدة عراقية في 30 من عمرها، كانت سعيدة في حياتها مع زوجها وأبنائها الخمسة رغم فقرهما الشديد، إلى أن جاء اليوم الذي خرج فيه زوجها فرج ولم يعد بعده ليترك لها 5 أيتام. قبل سنة أخويا كان حارس مال مدرسة، طلع على باب الله يبيع جقايق، جمل ما يخافون الله قتلوا. بقت زوجته وعندها 5 أيتام، 3 ولد و2 بنات. يا بشيلي ما يصير تبقين انت هنا، قالت انا ما حد يأذيني حرمه، انا عندي ذول الايتام وعلى عيشتهم بقت. اضطرت السيدة زينب بعد مقتل زوجها للعمل كمنظفة في إحدى المدارس المجاورة لبيتها لكي تضمن لأطفالها ال5 لقمة العيش، وبقيت على هذا الحال قرابة العام إلى أن حصلت الفاجعة وتفجر من جديد بركان الحزن في هذه العائلة في ذلك اليوم الكئيب الذي ستروي أحداثه لنا ابنتها مها. أنا اسمي مها وعمري 15 سنة، 5 اخوان عندي، أكبر واحد عمره 15 سنة وأنا داخلة مدرسة. طلعنا الصبح أنا وأمي، هي تطلع ب8 الصبح تروح للمدرسة تداوم، ترجع ب12 الظهر، من ترجع تشتغل خبازة، تلقى الطحين مكوم تيجي تعجنه بال4 تخبز وتوزعه. طلعنا أنا وأمي الصبح، طبقت يمنا سيارة برنس بيها 4 على 300 ولازم كل مرة رشاشة ومسدس. نزل عليها القدام قال لنا صعدوا، قالت له أنا عندي 5 أيتام وارد أعيشهم وما عندي شي، قال صعدوا ويانا. دبت روحها بالقاع على مود ما يقدر يسحلها، نزل عليها السايق سحلها منا، قال صعدي هاي عباتها انشقت منا ولو راوج عباتها هذا الطلق بيها، شوف ها زين هاي عباتها طاحت بالقاع. نزل عليها السايق قال صعد، قالت له ما صعد، كان يضربها هنا. هسه قصتها ماتت مفتوحة منها، طاحت. أنا أكو زاوية قتلت بيها، يعني خفت قتلت بيها، رجعوا عليها خاف عدله، ضربوها 6 طلقات ببطنها وبرجليها 2 وعافوها وطلعوا. وأنا جيت أنا وأخوتي التميت عليها نبكي نصيح نريد واحد يرحمنا ويجي يشيلها، ماكو. أخويا هذا طلع صدره وقام يرضع بيها، قال يما قاعدين أريد أرضع، وهي فايضة بالدم أخويا يرضع بيها، عمره 2.5 سنين. زين ظلت ليلة 12 احنا قاعدين يمها ونبكي بنص الشارع. أقول أخوتي يعني وخروا العباية حتى يباعون على وجهها، وجهها فايض بالدم يعني ما مبينة هي. زين قاموا يبكون ويصيحون هذا أخويا همين قام حضنها وشبكها وقام يبكي عليها، قال يما قاعدين ليش تعوفيني؟ احنا قاعدين بالبيت الصبح، هذا أنا قاعد ألعب، اجت مها قالت لنا أمي قتلوها بشارع ممددة، رحنا وشفناها وقمنا نبكي عليها. إذا كان حسن الابن الأكبر لزينب ذو 15 عاما لم يتمكن حتى الآن من استيعاب ما جرى، لدرجة أنه يقضي الليل كله قرب قبر والدته، فما هو حال ابنها الصغير الذي لم يتجاوز 2.5 سنين؟ احنا نفتهم، بس هذا الطفل الليل كله يبكي يقول اريد امي وانا ودي. البارحه الليل كله قاعد والله اعطيه موزه اعطيه برتقاله ما يريد، اقعد افتر بيه بالحوش اريده يسكت، من ساعه افتر بيه بالحوش. هاي قبل لا تجوني ب5 دقائق انا قعدت. شنو ذنب هذا الطفل؟ يعني طفل شنو ذنبه؟ زين ما انكسر قلوبكم من قالت لكم عنده يتامى 5، يعني ما انكسر قلوبكم. يحال مصلي يقول روح يقول لعمتي خلي ارضع منها، نودي ترضع. هم خطية عمتي هاي عندها بنتها وهو شي يصير؟ زين ترضع واحد منا وواحد منا حتى يسكتوا. هذا للصبح يبكي اريد امي. زين انا بهالحالة شو اسوي؟ شو اسوي؟ ما ادري ارضعه، ما ادري ارضع بنتي، ما ادري. خال الايتام رجل فقير الحال مصاب بالصرع وله 5 أبناء ومهجر من داره. استقبل أبناء أخته ال5 أيضا في بيت لم يبقى منه سوى الاسم. يعني شغل وعمل ما عندي، فاني لا راتب لا مثلا اقدر اشتغل اي شغله. اذا اشتغل عماله يعني راد لي ابلع حبايه الصبح، اذا الحبايه للظهر اوقع. والله العظيم هسه حتى ما عندنا يعني طحينه شويه، 12 نفر هم، وهسه هم تيس طحين هم خلاص. وهسه والله يعني الشكوى لله سبحانه وتعالى، والحمد لله والشكر على كل شيء.